بسم اللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، تسی دیکھ رہے ہو کاڑا اینیمل ٹی وی، تے میں تہاڈا دوست رائے علی، رابطہ نمبر 0345476252۔ اج ایک بڑی پیاری کراس ویڈ دی ویڈیو لے کے حاضر ہوئے ہیں، بالکل سون واسطے تیار ہے۔ تایا نسل کیڑی ہے؟ نسل جرسی تے ولائتی دا کراس ہے۔ گرمی گرمی تے نہیں منوندی؟ کنے کے دن کڈ دی ہے؟ دو چار ہی کٹ دی۔ ماشاء اللہ ہلے وٹ وٹ بڑے پے نے، تو ماشاء اللہ تریا نہیں جانا پیا گائے کو، ویکھ رہے ہو تسی کراوا گے تسلی۔ ہاں جی ہاں جی، ماشاء اللہ پورا مٹھ بھر تھن لگیا ہوا دوستو۔ ساڈا کام ہے تسلی کروانا، لینے دن مقدر لینی انہیں ہی ہے جن کے نصیبوں سے ہوئی گائے۔ ماشاء اللہ جی، تایا کنواں بارہ سونی ہے؟ دوسرا بارہ۔ پچھلا بارہ آپ نے اتنے گھر ہی سوئی سی نا؟ کی سی پیچھے؟ ویڑی سی۔ تو کن کا دھد کر دی رہی ہے پچھلے بار؟ 15 to 20 kg۔ نہیں 15 کر دی رہی کہ 20 کر دی رہی ہے؟ 20 تو اتنے جاتی ہے، وہ تو پائے دا ہے نا، جنہ پاؤں گے انہیں لے جاؤں گے۔ تھوڑی تورو نہ تایا کھول کے، انہیں مقبول جی ڈیمانڈ دستا آیا کہ جڑا دوست ویکھے ویڈیو 380۔ لو دوستو رابطہ نمبر بھی دس چھڈیا، تہانوں غائب حالتی ہے، ڈیمانڈ 380۔ اگر کوئی دوست رابطہ کرے گا تو انشاءاللہ اندے چ پیار مفت بھی ہو جائے گی۔ ٹھیک ہے دوستو، اگلی ویڈیو تک دیو اجازت، اللہ حافظ۔